قدم قدم تے اجر عظیم عطا فرمائے۔ بانیان مجلس، معاونین اور منتظمین دی سال دی محنت کریم رب اپݨی بارگاہ اقدس شرف قبولیت کوں پہنچائے۔ اے ویڑھے، اے وستیاں، آستانے، تہاݙے اور اے چہرے تا قیامت آباد اور روشن رہن۔ دعاواں دی قبولیت واسطے صلوات بآواز بلند۔ فضائل نہ پڑھوں۔ فضائل پڑھنا ہے۔ جیڑھا بندہ، جیڑھا قصیدے نہ پڑھے یا جیڑھا فضائل نہ پڑھے۔ جیڑھا قصیدے نہ پڑھے ذاکر یا فضائل نہ پڑھے تاں او تاں 20، 20 منٹ the time ہے، 20، 20 منٹ دا۔ ایں وجہ کنوں ہر بندہ ایں رنگ اچ پڑھدا پئے۔ 20، 20 منٹ، یعنی یا تاں فضائل نہ پڑھیجے یا قصیدے خان بندہ قصیدہ نہ پڑھے۔ بھائی جان مصائب پڑھسن ابتدا توں، شبیہ او برآمد کرویسن۔ اے نہ سوچا جو کوئی مضمون اوکھا ہے تے بھائی ذاکر سارے بھڄدے ویندن۔ مولا عباس دی شہادت ہے، ہر بندے کوں آندی ہے۔ تہاݙی توجہ ہے، میں ݙو چار جملے پڑھ گھناں۔ تہاکوں اے تاں پتہ ہے جو بھائی حسبی نسبی بے سرا ذاکر ہاں، لیکن لفظیں دی ذاکری تے پورے ملک اچ تہاݙی دعا دا صدقہ۔ سلامت رہو۔ میں تہاکوں سارے جواب ݙیسو۔ بسم اللہ۔ جی سائیں۔ اے تہاݙی مہربانی ہے، لیکن ایں سال دعا خیر ݙتی ہوئی ہے محرمہ دی۔ جیڑھے 20 منٹ نہیں سݨدے، او 10 دی کیویں سݨن؟ بھائی ہوری آہدے پئے، اساں تاں ہر سال تہاکوں محرم دا آہدے سے۔ میں کہیا جیڑھے 20 منٹ نہیں سݨدے، او 10، 12 گھنٹے کیویں سݨن ہا؟ بھائی جان، میں ذکر دی ابتدا پیا کریندا کہ عرش دے اتے ہک چوتھے آسمان تے کعبہ ہے، جیکوں بیت معمور آہدن۔ 70,000 فرشتہ حسین مولا دی ولادت توں پہلے اوندا طواف ودا کریندا ہا، تے ہک فرشتے 70,000 فرشتے دے ادھ اچ آکھے، من مثلی، میں جیہا کوئی ہووے تاں میں کہیں نال الاواں۔ سلامت رہو۔ ہر ہتھ بلند ہووے، ہر ہتھ، حیدری۔ مولا تہاکوں سلامت ہے۔ بسم اللہ سئیں، مولا سلام، میں نوکر ہاں سئیں۔ بسم اللہ۔ اے جے تاں میں ہݨ آ ڳیا ہے تاں میں 20 منٹ دے بعد آمدا رہندا۔ ٹھیک ہے نا، ذرا میݙی سپیڈ ݙکھائے کہ طواف کریندا ودے، ایندے خوشبودار تے سوہݨے پر، تیزی تے بلندی، اینکوں ویندا ݙیکھ تے فرشتے آکھیا، 2 منٹ کھڑ، اساں تیݙے نال ڳالھ کرݨی ہے۔ او آکھیا، کیڑھے موضوع تے؟ آکھیا نے، تیݙے پریں دے بارے پچھݨا۔ او آکھیا، میݙے پریں دے بارے؟ پریں دے بارے پچھدے وے؟ پریں تھیوو جو میں تہاݙے نال پریں دی ڳالھ کراں۔ پریں تھیوو، میں تہاݙے نال پریں دی ڳالھ نہیں کرݨی۔ من مثلی، کوئی میں جیہا ہے؟ اتھاؤں جو ڈھٹھے تے دھرتی تے آن پئے، 4000 سال پیا رہ ڳئے۔ 1,24,000 نبییں وچوں 313 رسول ہی ہن تے لکھ توں زیادہ نبی وی ہن ہیں عرصے دے وچ، لیکن کہیں نبی دے در تے سوالی بݨ تے نہیں ڳیا، کہیں نبی تے رسول دے در تے سوالی بݨ تے نہیں ڳیا۔ جملہ آکھݨ چاہنداں کہ جݙاں 4000 سال دی اے سزا کٹی ودا ہا تے دھرتی تے پر جلائی پیا ہا، آسمان دے اتے شعبان دا چن چڑھے، شعبان دی 3 ہئی، بتول دے ویڑھے چ ݙوجھا چن اترے۔ ہائے ہائے۔ مل کے، مل کے، حیدری۔ اتنی سݨدے ہوسو، مل کے، حیدری۔ جے اتنی سݨدے ہوسو تاں اساں ہی آکھسوں بھائی جان کہ ساݙی حاضری وی، میں نوکر ہاں، ساݙی حاضری وی ہو ڳئی مرشد، دعا ݙیسو۔ میں کہ حسین لجپال دی آمد تھئی ہے۔ کرسی الوہیت دے اتوں ندا بلند تھئی ہے۔ کریم رب نے فرمایا، جبریل، جی رب جلیل۔ زاویہ عبادت چھوڑ، تسبیح تقدیس کوں موقوف کر تے جہنم دے کوڑیل فرشتے کوں ونڄ آکھ، اللہ پیا آہدی اڄ جہنم دے کونے کونے دی بھا بجھا، کیونکہ زندگی اچ پہلی مرتبہ حسین ابن علی اڄ مدینے ویندا پئے۔ واہ واہ۔ مل کے، حیدری۔ مولا تہاکوں سلامت رکھے۔ کوشش کریندا پیا بھائی جان کہ 20 منٹ دے اندر میں اپݨی ڳالھ کوں مکمل کر گھناں، جو باقی ٹائم ہے جیڑھا، بانی دا کجھ مجبوریاں ہوندین، انہیں مجبوریاں کوں مد نظر رکھ کے۔ لیکن اے ڳالھ ہے جو گھنٹے دی ڳالھ اساں 20 منٹ اچ کروں تاں تساں ساݙا حق رکھو نا۔ تساں گھنٹے والی داد ایویں تکھے تکھے میکوں ݙے ݙیو تے میں تہاݙی جند چھوڑ ݙیواں، لیکن تساں چپ کر ویسو تاں ولا پچھیں جیں ویلے تساں الاؤ نا نا، ہاں، الائے ویندے سئیں۔ بابا میرا ہک ٻی ڳالھ کہندا، چلو سݨائی ونڄاں، تساں ٻول پئے وے تاں۔ او فرمیندے ہن، ابا، مومن نال ضد نہ کیتی کر، بندے آہدن کنڈ کر ٻہے۔ او فرمیندے ہن، مومن نال ضد نہ کریں جو مومن چپ کر ونڄے، ذاکر کوں کلمہ ہی بھل ونڄے۔ ذاکر کوں، او بسم اللہ۔ بھائی غلام عباس بلوچ صاحب، پورے ملک دی معروف شخصیت مصائب خان سیدزادہ تشریف فرما ہے۔ ݙٹھے وے نا ولا۔ ایہی میݙے واسطے خطرہ ہن، تہاݙے واسطے کجھ کائنی۔ جی سائیں۔ ہاں، 10 منٹ، 10 منٹ ودھیک۔ اے روٹی کھمدے ٻیٹھے ہاسے ہوٹل تے سائیں۔ خان صاحب، لالا، روٹی کھمدے ٻیٹھے ہاسے ہوٹل تے، میں بابے ہوراں دے نال ہوندا ہم۔ تے ایویں ہک بیرا آوے، تے ایویں چٹنی رکھے یا سلاد رکھے نا، مطلب رکھیندے وقت اے ایں کریندا۔ ماہر جا جو چٹنی نہ وٹیندی ہئی۔ وصل تے پیاز۔ بابے مینے ݙیکھ تے آکھے، شرافت عباس۔ میں آکھیا، کیا ہوا؟ آکھے، کھڑکے کھڑکے تے بل 10 10 روپے ودھدا ویندے۔ تے بھائی آہدے پن کہ ذرا ٹائم ہو، 10 منٹ تاں نہیں تھیا جو کھڑکے پچھوں ݙو ٻئے تھی ڳئے۔ ہے جو بسم اللہ، ہے جو 20 منٹ تاں 20 منٹ دے اندر بمعہ خطبہ، بمعہ دعا، بمعہ خطبہ، بمعہ دعا، بمعہ علی علی۔ اے جیڑھے تساں نعرے ٻیٹھے مریندے وے، ہر شے گنتی رلا تے 20 منٹ پڑھݨ چاہندا۔ تسبیح تقدیس کوں موقوف کر، جہنم دے کوڑیل فرشتے کوں ونڄ آکھ، جہنم دی بھا ٻجھا ݙیوے۔ اللہ دا حکم پہنچے، جہنم دی بھا ٻجھی ہے۔ اللہ دا حکم پہنچے، جہنم دی بھا ٻجھی ہے۔ جہنم دی بھا جو ٻجھی ہے، جہنم وچ جتنی بندے کھڑے ہن، سکون مل ڳئے۔ جہنم وچ جتنی بندے کھڑے ہن، ہݨ کتنی کھڑے ہن، کاپی تاں میں کائنی چائی کھڑا، اتنی تاں شیعہ ہی منیسو، سنی، وہابی، اہل حدیثی۔ فرعون تاں کھڑا ہا، نمرود تاں کھڑا ہا، شداد تاں کھڑا ہا۔ جیلے بھا ٻجھی ہے، انہیں کوں سکون مل ڳئے، انہیں کوں سکون مل ڳئے۔ جݙاں بھا ٻجھی ہے نا تے چم جلدے ہوئے کجھ سکون اچ ہن۔ ایویں تریہے کٹھے تھی کھڑن، فرعون، نمرود تے شداد ہک ٻئے کنوں آہدن، اوئے پہلے کݙاں ایجھی رعایت تھئی ہئی؟ او آکھے، جݙاں دے آیوں چم چھلیندے پن۔ آکھے نے، قبر تاں بند تھی ڳئی ہے، ہݨ ݙسو نیکی تاں کیتی کوئی کائنا سے، رعایت کیہی ہے؟ اگر جاڳ تے سݨو، ایں ویلے رات دا جملہ آکھݨا چاہنداں، جہنم دا کوڑیل فرشتہ کندھی توں جھاتی پا تے آہدے، بے غیرتو، تہاݙا کوئی کمال نہیں، دعا منگو بتول دی جھولی اچ الاوݨ والا قرآن۔ کیا بات ہے، کیا بات ہے، تہاݙی مہربانی بھائی، تہاݙی مہربانی، مولا تہاکوں سلامت رکھے۔ مل کے حیدری حق ادا کر دے۔ بسم اللہ، بسم اللہ، لالا۔ مولا تہاکوں سلامت۔ تہاݙی کیا بات ہے، مولا تہاکوں سلامت۔ مل کے حیدری۔ مولا سلام، میں نوکر ہاں سائیں۔ دعا منگو، بسم اللہ، دعا منگو، بتول دی جھولی اچ ٻولݨ والا قرآن آ ڳئے، تہاݙی کوئی چنڳائی کائنی۔ اور غازی دی قسم ہے، میکوں بابے دا جملہ یاد آندا پئے، او فرمیندے ہن، 3 شعبان ہووے، 4 شعبان، 18 غدیر ہووے، گھر اچ چنڳیاں چیزاں پکایاں کر، ٻالیں کوں مٹھائیاں کھوایاں کر۔ متاں اوݙوں حسین دی آمد ہووے، اوݙوں سکا ساڳ ابالی ٻیٹھا ہووے۔ اے بابے دے جملے۔ او فرمیندے ہن، سوہݨیاں سوہݨیاں مٹھائیاں ٻالیں کوں کھویسو شعبان اچ، تاں پورا سال ٻال ماء کنوں پچھسے، اماں شعبان کݙاں آوسے؟ کیا بات ہے، کیا بات ہے۔ مل کے حیدری۔ میں بسم اللہ، سلامت رہو، بسم اللہ، میں نوکر ہاں سائیں، بسم اللہ۔ سوہݨے انداز ٻیٹھے سݨدے وے۔ 20 منٹ دی مجلس ہئی تے 9 منٹ وچالے چائی کھڑوں 8 منٹ۔ باقی پتہ نہیں کتنی رہ ڳئے، جتنی 12 رہ ڳئے۔ کیا بات ہے جو 12 میݙے نال ہن تاں پچھے یار ہی میݙے نال ہوسن نا۔ اے چونکہ میݙے شیعہ سنی بھائی، میں کنے اتنی ٹائم نہیں، سلسبیل تے اور یار نہیں۔ جملہ میݙے ذہن اچ آ ڳئے، جملے اوویں ڈھیر ہن۔ 3 شعبان کوں بھا بجھ ڳئی۔ کتاب دا ناں ہے سفیر انوار حسین، ترجمہ کر ڳئے علامہ سید عارف حسین حسینی شہید۔ انہیں جملہ لکھے تے میݙا دل ہا اینکوں چھوڑاں، لیکن جملہ میݙے سامݨے آ ڳئے۔ انہاں آکھے، نہ ونڄݨ ݙیسیں جے تئیں میکوں نہ پڑھیں۔ شہید قائد ملت جعفریہ لکھ ڳئے۔ انہاں آکھے، خبردار مومنو، کݙاہاں نہ سچاہے، متاں آکھو جو اوہا 3 شعبان۔ انہاں آکھے، زمانے اچ جݙاں ہی 3 شعبان آندی ہے، اللہ ہوݨی بھا وسما ݙیندا رہندے۔ حسین کوئی عام کریم ہے؟ تساں عام کریم دے مہمان ہیوے۔ مل کے حیدری۔ سلسبیل تے حوض کوثر، بھائی جان، سلسبیل تے حوض کوثر دے کنارے تے ونڄ تے جبریل امین نے، بسم اللہ، جبریل امین نے بہشتی برتنیں اچ پاݨی بھریے، پاݨی بھر تے جبریل مدینے ݙے آئے۔ ٹردا آئے، کتھوں؟ عرش توں فرش آلے پاسے ٹرے، عالم جبروت اچ آئے، عالم لاہوت اچ آئے، عالم ذر اچ آئے، حجاب قدرت اچ آئے، حجاب وحدت اچ آئے، وادی خشوع اچ آئے، ملأ اعلیٰ دی وستی اچ گزرے، ریاض مشیت اچ آئے، بحر نور اچ آئے، دریائے خشوع اچ آئے، آسمان دے سفر کریندا ہویا ستویں آسمان تے آئے، ستویں توں چھیویں تے، چھیویں توں پنجویں، چوتھے، تریجھے، ݙوجھے، ہیں زمین تے آسمان دے درمیان ہوں جزیرے دے اتوں آ لنگھے، جیندے اندر اوہو فرشتہ پیا جیندے پر جلے پئے ہن۔ فرشتے آپ کوں آپ آکھے، ہے تاں جبریل، قرآن چا تے ویندے، اے آیتاں کݙے چائی ویندے؟ او آہدے ہیکوں سݙ تے پچھاں چا، اتنی تکھا جو ویندا پئے قیامت تاں نہیں آ ڳئی۔ ترٹے ہوئے پر دا اشارہ کیتے، یار میں کنوں تھیندا ونڄ۔ لفظ آکھݨا چاہنداں، نصیب جو جاڳیا کھڑا ہس، جبریل دی نگاہ رلی ہے۔ جبریل کھڑ تے سوچے، حسین ݙو ونڄاں یا ایں ݙو ونڄاں؟ میں ݙیہداں ہک ہلکا جیہا جملہ ہے، لیکن پہاڑ توں وزنی ہے۔ آہدے ایݙے ونڄاں یا اوݙے ونڄاں؟ کھڑ کھڑ تے آہدے، ہیں کنوں تھیندا ونڄاں، چونکہ ویندا اوں ݙو پیاں جیڑھا ضرورت مندیں کوں کنڈ کائنی کریندا۔ کوئی تاں سمجھی ٻیٹھا ہوسے جو کون ہے۔ بسم اللہ۔ مل کے ہکو نعرہ آوے، حیدری۔ جیڑھا ضرورت مندیں کوں، بسم اللہ، جیڑھا ضرورت مندیں کوں کنڈ بھائی جان نہیں کریندا۔ اے ایویں تلے لتھے۔ او آکھے، جبریل نے؟ ہاں۔ او آکھے، پاݨی کتھوں چاتی؟ آکھے، جتھوں قرآن چینداں۔ او آکھے، پاݨی چائی کیݙے ویندیں؟ او آکھے، جیݙے قرآن پچینداں۔ او آکھے، تئیں میکوں کیوں سݙیے؟ او آکھے، تیݙی تیزی ݙسیندی ہئی، متاں میں کہ قیامت آ ڳئی ہووے، ہیں تسلی واسطے تیکوں سݙیم۔ جبریل بھائی، قیامت کائنی؟ او آکھے، نہیں۔ او آکھے، قیامت کائنی تے اتنی تکھا کیوں پیا ویندیں؟ او آکھے، قیامت تاں نہیں، لیکن پنجیں دی انجمن دا پنجواں رکن ضرور آ ڳیا۔ بھائی جان، سلامت رہو۔ مل کے حیدری، پنجیں دی انجمن دا پنجواں رکن آ ڳئے۔ پنجیں دی انجمن دا پنجواں رکن آ ڳئے۔ فضائل دے سمندر اچ کشتی ٹھلدی پئی ہے۔ اگر میرا ساتھ ݙیو تاں فضائل دے سمندر اچ کشتی ٹھلدی پئی ہے۔ اے آہدے، یار، اے کیڑھا نور ہے؟ او بر جلیا فرشتہ پچھدے، عرش الہی دے نال نال جیڑھے کروڑاں نور چمکدے ہن، اے جیڑھا اڄ آئے، ہنائیں وچوں ہے؟ کیونکہ کائنا، او تاں ایندے نوکر ہن۔ اے تاں اوندے نوکر ہن۔ او آکھے، اگر او نوکر ہن تاں اے نور دے کیڑھے قبیلے وچوں ہیں؟ او آہدے، اگر تیکوں عرش دے نور یاد ہن تاں عرش الہی دے نال جیڑھا مختصر پنج انوار تے مشتمل ہک قبیلہ رہندا ہا، یعنی پنج نور تے مشتمل ہک قبیلہ رہندا ہا، اے ہنائیں وچوں ہیں۔ ایویں ترٹے ہوئے دل اچ تھوڑی آس ودھی اس۔ ایویں ترٹے پر ٻدھ کے آہدے، جبریل، ہک احسان لیندیں، جیویں لکھیں وچوں پنج نکھیڑ ݙتے نی، ایویں پنجیں وچوں ایہو ہی انج کر ݙے۔ میری ڳالھ سمجھ ڳئے جو پنجیں وچوں کیڑھا ہے؟ جیویں کروڑیں وچوں پنج نکھیڑیے نی، ایویں پنجیں وچوں ایہو ہی انج کر ݙے۔ جیویں 1400 سال پہلے حسین دی آمد دے موقع تے، 3 شعبان دے موقع تے جبریل نکھیڑا کر ݙتے۔ اڄ آکھو تاں ایں دھرتی تے میں نکھیڑا کر ݙیواں کہ جبریل اینکوں سمجھایا کیویں؟ او آکھے، اگر تیکوں یاد ہے، عرش الہی دے عقب و جوار اچ پنج نور چمکدے ہن۔ ہک نور جیندے سر دے اتے اللہ دی رحمت چھتری بݨائی رہندی ہئی، او محمد مصطفیٰ ہوی۔ جیندے سر دے اتے خدا دی رحمت چھتری بݨائی رہندی ہئی، او محمد مصطفیٰ ہوی۔ دنیا دیاں بلندیاں جھک کے جیندے پیریں دیاں تلیاں چمدیاں ہن، او علی مرتضیٰ ہوی۔ کائنات دی عصمت و طہارت دا سمندر ہر ویلے جیندا طواف کریندا ہا، او خاتون جنت ہاوی۔ دنیا دے حسن کوں جیڑھا خیرات ݙیندا ہا، او حسن ہا۔ جیڑھا حسن دے حسن دے اتوں چھاں بݨائی کھڑا ہاوی، اوہو حسین آ ڳئے۔ واہ واہ۔ مل کے، مل کے، حیدری۔ جیڑھا حسن دے حسن دے اتوں، بسم اللہ، تہاݙی کیا بات ہے، سلامت رہو، بسم اللہ۔ جیڑھا حسن دے حسن دے اتوں چھاں بݨائی رہندا ہا، اوہو حسین۔ سرائیکی زبان تے دیہاتی لہجہ۔ پترو سادے، اچھا، او پنجیں وچوں نکا نکا۔ چپ ایویں کر ڳیو جیویں فرانس کنوں آئے ٻیٹھے ہو۔ تساں سرائیکی نہ سمجھی ہو، یونان کنوں آئے ٻیٹھے ہو۔ او آکھے، پنجیں وچوں نکا نکا؟ او آکھے، ہا۔ او آکھے، جبریل آ، کریمی اچ میکوں ساریاں کنوں وݙا لڳدا ہاوی۔ کریمی اچ میکوں ساریاں کنوں وݙا لڳدا ہاوی۔ اے پاݨی ہک ہتھ اچ چا، ݙو اچ کیوں چائی کھڑیں؟ ایݙوں پاݨی چا، توں آکھے ایݙوں میکوں چا۔ اچھا، تیکوں چاواں؟ ہا۔ اچھا، ہݨ بھائی جان کوئی ساکوں جو آکھے، سئیں میکوں تاں چائی ڄلو، میں پچھساں بھئی جھانگڑے تے ڄلسیں، اوچ تے ڄلسیں، ترنڈے تے ڄلسیں، بھئی میں جو ویندا پیا رحیم یار خان، توں کے تے ڄلسیں؟ ہݨ اے آکھے نا جو میکوں چائی ڄل۔ حضرت جبریل آہدے، تیکوں جو چائی ڄلاں، میں کوئی پرلی وستی تے اوں ڳوٹھ تھوڑا ویندا پیاں، اوں پرلے پنڈ تھوڑا ویندا پیاں۔ میں بحیرہ قلزم کراس کرݨا ہے، میں وادی ماجین توں، میں کوہ قاف توں گزرݨا ہے، میں قیصر و کسریٰ دے محلات توں گزرݨا ہے۔ میکوں ݙس تاں سہی، تیکوں جو چاواں توں ڄلدا کے تئیں ہیں؟ ترٹے ہوئے پر ٻدھ تے آہدے، چائی ڄلیں تاں ہاں تاں میں توڑ دی سواری۔ واہ واہ، بسم اللہ۔ حیدری، سلامت رہو ملنگ بابا، سلامت رہو، میں نوکر ہاں سئیں۔ بسم اللہ۔ اگر چائی ڄلیں تاں ہاں میں توڑ دی سواری۔ ایݙوں ایکوں چاتس، ایݙوں پاݨی چاتس تے اݙیے۔ او آکھے بحیرہ قلزم ای، او آکھے ٹھیک ہے، او آکھے وادی ماجین ای، او آکھے ٹھیک ای، او آکھے قیصر روم دا محل ای، او آکھے اے کسریٰ دی وادی ہے۔ او آکھے، اے علاقہ سبأ ہے جتھوں آصف بن برخیا نے تخت بلقیس چاتا ہا۔ اے وادی نمل جے سلیمان پیغمبر نے کیڑیاں نال ڳالھ کیتی ہئی۔ اے کوہ رقیم ای جیندے اندر اصحاب کہف ستے پن۔ اے فلانے نبی دی قبر ای۔ او آکھے، اے عرب دے ریگزار نی، اے مدینے دا شہر ای، اے ہاشمیں دا محلہ ای۔ جݙاں توڑو توڑ پہنچے نا، او آہدے، ہاشمیں دا محلہ ای، عبدمناف دی ڳلی ای۔ ہولے ہولے آہدے، اے میݙی سئیݨ دا گھر ای۔ جݙاں ایں لہجہ تبدیل کر تے جھکی ڳالھ کیتی ہے نا، فطرس ٻانہہ ٻدھ تے آہدے، ہیں گھر دا واسطہ ای، لکا نہ، میکوں سدھی ڳالھ کر، نبییں دے قبریں دے اتوں تے کعبے دے اتوں اچا ٻولیندا ہیں، اتھ ہولے کیوں کھڑا الیندیں؟ آہدے، چپ، اتھ محمد ہی ہولے الیندے۔ جیں کوں عظمت زہرا دا پتہ ہے، اوندا ہتھ تلے نہ ہوسے بھائی، اوندا ہتھ تلے نہ ہوسے بھائی جان۔ مل کے، مل کے حیدری۔ کیا بات ہے بھائی، مولا تہاکوں سلامت رکھے، مولا سلامت رکھے، وسدے رہو۔ کیا بات، میں نوکر ہاں سائیں۔ او آکھے، اتھ زمانے دا رسول ہی ہولے ٻولیندے پن۔ ہک جملہ فضائل دا پڑھا ݙیو نیاز حسین، صلوات بآواز بلند۔ ول صلوات پڑھو۔ ہک جملے دی نیاز حسین، چونکہ دامن وقت اتنی وسعت نہیں کہ میں تہاکوں مصائب سݨاواں۔ غم دا ماحول پیدا پئے تھیندے۔ بلند تر صلوات پڑھو ہک مرتبہ۔ او آکھے، ایہو در ای پن، ایہو در ای۔ او آکھے، کیویں پناں؟ او آکھے، جیویں پنو ݙیندن۔ او آکھے، میکوں پنݨ دا ݙا نہیں آندا۔ او آکھے، پنݨ دا ݙا آوے تاں ہی جھولی بھر ݙیندن، پنݨ دا ݙا نہ آوے تاں ہی جھولی بھر ݙیندن۔ روٹی دا گرہ منگو قطار ݙیندن، ہک منگو ست ݙیندن، پن تاں سہی۔ تھوڑا جیہا ماحول بݨاؤ فضائل دا، تھوڑا جیہا ماحول بݨاؤ بھائی جان، مل کے حیدری۔ مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، بسم اللہ۔ او آکھے، توں پن تاں سہی، پن۔ اے دامن نپی ٻیٹھس۔ او آہدے، میکوں پنݨ دا ݙا نہیں آمدا۔ او آکھے، میکوں جو پکڑی ٻیٹھیں، میں پر ݙے سڳدا ہاں، اتھائیں ݙے نہ ݙیویں ہا۔ اساں تاں آپ ہی اتھاؤں پندوں۔ تیکوں سمجھ آ ڳئی ہے؟ اساں تاں آپ ہی۔ او آکھے، بھئی جبریل آ، پہلے چھڑیندا پیا ہامی، ہݨ مردے دم تے نہ چھڑیساں۔ او آکھے، کیوں؟ او آکھے، من جو ڳیوں جو پندو۔ اتھاں ݙس تاں سہی، پنݨ دا طریقہ کیا ہے؟ میکوں منڈھ تاں ٻدھ ݙے۔ دامن وقت وسعت نہیں تھئی، میں 10 منٹ کھڑدا رہندا، لیکن ہک جملہ آہداں۔ او آکھے، پنݨ دا منڈھ ٻدھ ݙیسیں تاں نورانی عبا چھڑیساں، نہ تاں پکڑی ٻیٹھاں۔ او آکھے، جے پنݨ دا منڈھ آہدیں تاں انما یرید اللہ دی آیت پنݨ دا منڈھ ہے۔ واہ واہ۔ مل کے حیدری۔ مولا تہاکوں سلامت رکھے۔ میں نوکر ہاں۔ پورے پنڈال اجتماع سادات اور مومنین اور میرے بھائی شاہ صاحب قبلہ اور نوجوان مولا حسین دا ذاکر خان صاحب، میں جبریل دی ݙتی ہوئی استادی بمطابق جیڑھی فرشتے بتول دے دروازے تے صدا ماری ہے، اڄ اوہا صدا سݨویندا۔ خان صاحب، اڄ اوہا، لالا، اڄ اوہا دعا سݨویندا۔ اور نالے اے وی ݙسیندا پیاں بھائی جان بکھر دا ہووے ہا فقیر تاں کیا کھڑا آہدا، بھائی جان کبیر والے دا ہووے ہا تاں کیا کھڑا آہدا ہا، جلال پور پیر والے دا ہووے ہا کیا کھڑا آہدا، رحیم یار خان دا ہووے ہا کیا کھڑا آہدا۔ اوہا صدا سݨاواں، اوہا صدا سݨاواں کہ جبریل دی ݙتی استادی مطابق، لیکن منبر گواہ ہے۔ اے اڄ جملہ اوندے واسطے ہے ہی کائنا۔ جیڑھا سمجھی ٻیٹھے ملتان دا ضلع ہے، تحصیل جلال پور دا شہر ہے تے فلانا محلہ ہے۔ اے جملہ اوندی خاطر ہے جیڑھا سمجھی ٻیٹھے مدینے دا شہر ہے، بتول دی حویلی ہے، حسین دا در ہے۔ اوندی خاطر جیڑھا پنݨ آیا ٻیٹھے، جیڑھا حسین تے احسان لئی ٻیٹھے، اوندی خاطر نہیں۔ جیڑھا حسین، بسم اللہ، جیڑھا حسین کوں کریم سمجھ تے اڄ پنݨ آیا ٻیٹھے، اڄ اوہا صدا سݨویندا۔ اور اوندے نال اپݨا سرائیکی ترجمہ ہی سݨا ݙیساں۔ او آکھے، انما یرید اللہ دی آیت پڑھ، انما یرید اللہ دی آیت پڑھ تے جیویں دعا پنی ہے۔ سݨاواں چا؟ صدا سݨاواں؟ ترٹے ہوئے پر دہلیز اطہر نال مس کر تے آہدے، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ التبریک، التبریک، البشارات، البشارات، یا اہل بیت النبوہ۔ او بھاڳ لڳے رہن تے وسن ویڑھے میݙے سرداراں دے۔ اللہ چن جیہا پتر ݙتے ہے، مولا جوڑی رلائی ہے۔ ایندی عظمت دا صدقہ پر پنݨ آیاں، اݙا تے بھڄیندے وے یا ولا گھلیندا ونڄاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اے سارے فقیر ہن حسین دے در دے، اے سارے پنݨ آئے ٻیٹھن بھائی۔ مل کے حیدری۔ سلامت رہو، مولا تہاکوں سلامت رکھے۔ تہاݙی کیا بات ہے، سلامت رہو، مولا تہاکوں سلامت رکھے۔ بسم اللہ۔ بھائی جان، ہک جملہ، ہک جملہ سݨاوݨا چاہندا۔ مجلس میری مکمل ہے، مجلس میری مکمل ہے۔ بعض اوقات بندے اے وی سوچیسن کہ جݙاں اتنی وݙی داد مل ڳئی تے مصائب ہی کائنا پڑھݨا، کھڑ کیوں ڳئے؟ اساں کئی دفعہ ذاکریں کوں آہدوں، یار اڳی تے لمبا نہ تھیویں ہا تاں مجلس چنڳی تھی ڳئی ہاوی۔ آ تساں ہک ݙیکھو نا، جملہ ایں وجہ توں مرشد لجپال پڑھدا پیاں۔ تہاݙے گھر دا ذکر ہے، جملہ ایں وجہ توں پڑھدا پیاں جو اتھائیں مجلس چھوڑاں تاں بتول دے ویڑھے توں ٻاہر مجلس مکدی ہے۔ ہک جملہ خاتون جنت دے ویڑھے دے اندر دا سݨاوݨ چاہنداں جو میݙی مجلس مکمل تھی ونڄے۔ اے ایہا جو صدا ماری ہے، صدا ویڑھے دے اندر ڳئی ہے۔ اے پہلا لفظ ہے، ویڑھے دے اندر صدا ڳئی ہے۔ ویڑھے دے ماحول کیا ہے؟ تطہیر دے ویڑھے اچ، آنگن اچ پینگھا ہے، سراندوں محمد مصطفیٰ ہے، پواندوں علی مرتضیٰ ہے، ایں پاسے مخدومہ کونین ہے، ایں پاسے لجپال حسن ہے، تے پینگھے دے وچ 1,24,000 نبییں دی ضرورت ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، سلامت رہو مل کے۔ حیدری۔ پینگھے دے وچ 1,24,000 نبییں دی ضرورت ستی پئی ہے۔ صدا جو سݨیس نا، صدا جو آئی ہے، اتھ نبی سݨیے، اتھ علی سݨیے، اتھ حسن سݨیے، حسین سݨیے، مخدومہ کونین سݨیے۔ میݙے علاقے دے سردارو، پر نبی وی ݙے سڳدے، پر علی وی ݙے سڳدے، پر حسن ہی ݙے سڳدے، پر حسین ہی ݙے سڳدے، پر سیݨ زہرا ہی ݙے سڳدی ہے۔ جیڑھے ٻولیندے ٻیٹھے ہو تاں ٹھیک ہے، جیڑھے چپ کر ڳئے ہو نا کہ پر میں کہ سیݨ ہی ݙے سڳدی ہے تے چپ کر ڳئے وے، میݙا عقیدہ پچھدے وے تاں پر اوہی ݙے سڳدی ہے جیڑھی برتن ہی دھوندی ٻیٹھی ہے، صدا ہی سݨدی ٻیٹھی ہے۔ ہائے ہائے۔ کوئی تاں ہوسے سہی جیڑھا میݙے نال ساتھ ݙے۔ بسم اللہ بھائی جان۔ مل کے حیدری۔ ہر ہتھ کوں سلام بھائی۔ بسم اللہ، بسم اللہ۔ میں کیا گزارش، پر پنجائی ݙے سڳدن۔ نبی ٻولیے، یا علی، اے میݙے وچوں ہے، میں ایندے وچوں ہاں۔ سرائیکی زبان وچ حدیث کھڑا پڑھدا، اے میݙے وچوں ہے، میں ایندے وچوں ہاں۔ ایندی آمد دے موقع تے او پر پنݨ آئے۔ یا علی، توں جتھ کھڑیں اتھائیں کھڑ، توں حسین دے چہرے دا طواف کر، میں ایندی آمد دا صدقہ اونکوں پر ݙتی آواں، میں ایندی آمد دا صدقہ اونکوں پر ݙتی آواں، میں ایندی آمد دا صدقہ اونکوں پر ݙتی آواں۔ علی دے ٻولݨ توں پہلے ایویں کروٹ تبدیل کر تے نکے نکے ہتھ ٻدھ تے آہدے، نانا، نانا۔ بھائی جان، کوئی ہے جیڑھا اس لفظ دا ساتھ ݙیوے؟ آواز، بسم اللہ، میں نہ کراں سئیں۔ کیا بات ہے، ہݨ ہر مجمع، پورا مجمع ٻول پئے۔ آواز، بسم اللہ، آواز آندی ہے، میں پر ݙتی آواں۔ نکے نکے ہتھ ٻدھ تے آہدے، نانا، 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 نانا۔ آواز آندی ہے، نانا، توں پر ݙیوݨ نہ ونڄ۔ میݙا ٻچڑا، او جو آیا کھڑے، تیݙے ناں دے صدقے تے پر کھڑا، اینکوں خالی ولا ݙیواں؟ نکے نکے ہتھ ٻدھ تے آہدے، نانا، پر ݙیوݨ جو توں ویندا پئیں، اگر تیݙے در دا فقیر ہووے ہا، ربیع الاول اچ آوے ہا، شعبان والے مہینے اچ مدینے کیا ودا کرے؟ واہ واہ۔ مل کے حیدری۔ سلامت رہو۔ حسین دے وجود نال مس تھیا ہویا کپڑا لڳے، جیڑھا چا آئے او اجازت کھڑا منگدا ہا، جیڑھا چاوے او طواف ودا کریندا۔ 20 منٹ ختم، میݙی نوکری قبول فرمیسن۔ سائیں وی بانیان مجمع، پچھلے ذاکر دی آمد دی خاطر صلوات بآواز بلند۔ یا علی۔ سامعین محترم، تشریف لاتے ہیں بحر المصائب، مصور غم، ذاکر علی بابا ملک حسن رضا ہاشم صاحب، ان کے بعد جناب غلام قمر صاحب، سردار غلام عباس بلوچ صاحب، حسنین عباس بھٹی صاحب، سید اظہر عباس شاہ صاحب، جناب عالم عباس بھٹی صاحب، ذاکر ملک نہید عباس جگ آج کی مجالس سے خطاب فرمائیں گے۔ اعلان سماعت فرمائیں، انشاءاللہ اسی محرم الحرام بمقام کنڈہ رحیم بخش جناب ذاکر بیت ملک حسن رضا ہاشم صاحب ٹھیک 11 بجے دن خطاب فرمایا کریں گے۔ اور 27 ذی الحج اسی دربار میں، 27 ذی الحج سالانہ شب بیداری اسی دربار میں منعقد ہوگی، جس میں ٹھیک 10 بجے رات جناب ذاکر بیت ملک حسن رضا ہاشم صاحب خطاب فرمائیں گے اور محمل برآمد ہوگی اور ماتم داری ہوگی۔ 27 ذی الحج۔ 14 ذی الحج بمقام شجاعت پور ٹھیک 2 بجے دن مجلس عزا شروع ہوگی۔ ملک نامور علماء اور ذاکرین خطاب فرمائیں گے۔ 12 نومبر بمقام شجاعت پور مجلس عزا منعقد ہوگی، جس میں ملک نامور علماء اور ذاکرین خطاب فرمائیں گے۔